أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. أيود أيود أحدكم أيود أحدكم 3 बार أيود أحدكم औहा मोटा कर दिया أحدكم أن تكون أن تكون कून आँख में नहीं 3 बार أن تكون أيود أحدكم أن تكون أيود أحدكم أن تكون आगे जी له أيود أحدكم أن تكون له अपने أن تكون له أن تكون له أن تكون له أن تكون له جنة आगे من نخيل جنة من نخيل جنة من نخيل وأعناب تجري من تجري من تحتها من تحتها تح आज ना ठंडी करो تجري من تحتها الأنهار تجري من تحتها الأنهار أن تحتها الأنهار अब वक़्फ़ की निशानी है ला अब रुक जाए इधर या ना रुकें जो भी ला नहीं मतलब रुक गए तो पीछे से पढ़ना आगे नहीं पढ़ना أيود أحدكم أن تكون له جنة من نخيل وأعناب تجري من تحتها الأنهار له فيها له فيها
من كل الثمرات من كل الثمرات من كل الثمرات من كل الثمرات تجري من تحتها الأنهار له فيها من كل الثمرات थोड़ा थोड़ा تجري من تحتها تحتها الأنهار أنهار له فيها من كل الثمرات كل الثمرات وأصابه الكبر وأصابه الكبر وله ذرية ضعفاء ذرية ضعفاء ضعفاء ذرية ضعفاء جيم فأصابها ماذا فأصابها إعصار فيه نار فاحترقت فأصابها إعصار فيه نار فاحترقت فأصابها إعصار فيه نار فاحترقت كذلك يبين الله يبين الله كذلك يبين الله كذلك يبين الله لكم الآيات तीन बार لعلكم تتفكرون apa bukannya تتفكرون لعلكم تتفكرون
كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون। ये अब आयत सुनाए आप।